السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ذل بیس اس پیغمبر کے حاضر ہیں عبد الرحمن زما سر دے ملگری قاسم شاہ روتو خستہ موسم دے جولائی دا 20 جولائی یو بہترین موسم دے دا کم ز چمنگ ناس شو دا خور دے شو لے کرلے شی بی دلر مزدار غنچل بیوٹی جوڑ شوی دا سیڈنگ سپیر دا بوٹی ولار دی او دی جو مزدار پیزا دا او سلیخو سپور لگی دلہ او سلیو تری دلہ دیر بہترین موسم دے